اڄ هڪڙي ڪهاڻي اهڙي نموني لي حاضر ٿياسين. ان اهي منزلي سر مهينا ۽ جهڙي تهڙي بات ڪونهي. هر انسان آپرو ڀاڳ کڻي جيڪي ٽيم آئي ٿو ۽ جڏهن اهي باتري هر انسان قدر ۽ مان سڄو ختم ٿي گيو. ڪي ته وقت رهه مهينا اهڙي جاڳا تي آيو جهڙي جاڳا انسان حقيقت رهه مهينا ڪو ئي ويرو وجود ڪونهي. اهڙو وجود ڪونهي. اهڙي ڪهاڻي وجود ڇو ته ساحر ڪيان ويا مور مري، ويا مور مري، هنج نه رهيو هيڪڙو. موران رو مطلب ڪي يا موران رو آخر ڪارڻ ڪي، سهي ڪهڙي اندان مور. ويا مور مري، هنج نه رهيو هيڪڙو. ته اهي جاڳار مهينا محسوس اهي اکر هي ڪه جيڪي ٽيم ري مهينا ماڙهو مڙس ماڙهو جوان ماڙهو جيڪي اٺن مٿي ۽ گهوڙا مٿي چڙهن وارا ۽ هيڪي ٻيجي نا محبت رکڻ وارا ماڙهو هندا مان هندو ۽ جت جات آ اهي جاڳار مهينا اونهارو قدر رهندو، احساس هوتو ڪي ڀئي فلاڻو ماڙهو آس هي، اهي سان لڪي چار گهو ارگا جاتا ورا ڪي ڪي اهي ري ٻولي، اهي رو آواز هيڪ اندازو لڳاتا ڪي ڀئي فلاڻو ماڙهو، ماڙهو ڌاڪ مٿي ٻولتا ۽ مال هوتو. ڌڻ ٻيجو جڏهن. انسان رو قدر ۽ قدر مان جيڪي ٽيم ري مهينا وقت هليو گيو. برو بڇڙو جهڙو انسان اگر پا آپري آڙوس ۽ پاڙوس ري مهينا ڪيرو گنهگار ماڙهو هوتو ته اهي گنهگار ماڙهو نه مرڻ ڪونه ڏيتا. گنهگار ماڙهو نه مرڻ ڪونه ڏيتا، اهي نه جين تين ڪري هٿ ڪڍاتا. حالانڪه اڄ رو جيڪو زمانو آهي، ڌڻي ڪهي گيا بزرگ وڏيرا ڪي پندرهين صدي چوڏهين صدي هي چوڏهين سندي چوڏهين سن را حال. چوڏهين سن ۾ ماڻهو ماڻهو ۾ ويزار ٿيندو. ماڙهو ماڙهو ۾ ويزار ٿيسي ۽ گهر ماڙهو نه کاسي ۽ انسان پريشاني ۾ هوسي اهي رو ڪوئي حال ڪونهي ۽ نه اهي نه ڪوئي ماڙهو پڇڻ وارو نه ٻيجو. سر مٿي وار ڪتا ۽ اهي ماڙهو رو قدر گهٽي گيا، قدر گهٽي گيو ۽ جيڪي را پورو سر ٽڪلو ٿئي ڪني پئسا هيا ته اهي رو مان وڏو ۽ قدر وڏي. جيڪي ٽيم ري مهينا گنهگار ماڙهو اڄ نه ڏٺو نه هنڌو ته اهي مٿي اعتبار ڪرسان ڪي فلاڻو ماڙهو گنهگار اهي. جڏهن ڪيان ته ويا مور مري هنج نه رهيو هيڪڙو. جڏهن ڪيان ته ويا مور مري جنهن ماڻهو جيڪو وندا جيڪو جوان ماڙهو جيڪو چلڻ وارا جيڪو ڌاڪي ماڙهو وندا اهي هليا گيا. ويا مور مري هنج نه رهيو هيڪڙو انهي آکيرن تي ويٺا چٻ چڙهي. وطن ٿيو وري ڪوڙن ۽ ڪائرن جو. جو ته ڪوڙ عام ماڻهو ۾ ڪوڙ هلڻ وارو. جتو کوڙ اتو ويرو وقت هلسي سون جو. جيڪڏهن سچائي ري راهه مٿان نڪريو ته ڀڪا ٿي جاسي. بکري ڀڪا ٽڪڙ ٿي جاسي اهرو وجود ڪون ملي ني. ۽ جڏهن ڪوڙي ري راهه ۽ ڪوڙ مٿي هلڻ لڳو ته اهرو ساٿ ڏيڻ وارا سو سنڀسين. سچائي ري راهه مٿي هلڻ وارو هيو ته اهي جڳهه اهرو بلڪل ڪوئي ساٿي سنگتي ڪونهي اهي خدا مٿي آسرو اهي. مگر سچائي ري جيت انت ۾ ضرور ٿئي ٿي. اڄ ري ڪهاڻي ۾ بريڪ لياندا وري ملسان ڪنهن نئين ڪهاڻي ۾ جتي تڪ لياندا بريڪ. ڪهاڻي بڙيا لڳي هئي تو چينل نا سبسڪرائب ضرور ڪريا.